السلام علیکم، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت صحیح ہے؟ میں ہاں محمد سلمان تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے سلمان گلاچی ولاگ 8۔ اڄ اساں ول منڈی دے اتے ویندے پئے ہیں۔ منڈی کیڑھی دے اتے ویندے پئے ہیں؟ ناڑی منڈی دے اتے ویندے پئے ہیں۔ اتھوں ونڄ کے انشاءاللہ مال گھنسوں، وچیسوں، او وی تہاکوں ݙکھیسوں۔ جوان سامݨے موٹر سائیکل دے اتے آندا پئے میکوں چاوݨ کیتے، او آ ونڄے تاں انشاءاللہ اڳتے ونڄ کے ماحول تہاکوں چیک کرویسوں سارا۔ تاں میرے سامݨے ݙیکھ، او جوان ݙیکھ سامݨے آ ڳئے۔ موٹر سائیکل دی لیٹ ٻالی آندے تے ودا فل اٻالا ہے، فل پٹیا ودے، تاکہ ودے جلدی جلدی کم ہو ونڄے سارا۔ ہاں ماشاءاللہ، ڄلوں۔ بسم اللہ۔ سݨیسیں؟ طبیعت صحت ٹھیک ہے جی؟ ہوئے ہوئے ہوئے۔ ٹھیک ہے، الحمدللہ۔ لیلا؟ ہاں۔ لیلا ٹھیک ہے۔ نہ، نہ۔ دوائی سٹی ہے؟ ہاں، دوائی سٹی ہے۔ فجر ہݨ کہاݨی سٹی۔ پاݨی سٹا فجر لیلے۔ ہاں، پاݨی۔ فون کرے نا، اچھا، میں آہداں ابے کوں۔ دوائی لیلے سٹ جائی تاں ادا۔ تے ولا او لیلے ڄنگھ تے پاݨی ٹھڈا سٹ چا۔ لیلے جیلے ٹائم ملی پاݨی ٹھڈا سٹیا کرنا۔ ٹھیک ہے۔ پاݨی اصل ہوندا تے۔ ڄلوں۔ ہائے، ہائے، ہائے۔ سمجھا مولوی۔ اور کیا؟ ہاں؟ اور کیا؟ ہاں۔ میرے کولوں ایہا قیمت ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ماشاءاللہ، تاں منڈی دا ریٹ چیک کر، پیارا پیارا۔ اللہ دی مہربانی دے نال ایندے نال دی بیچے نہیں اتھاں منڈی تے۔ کیڑھے؟ اوئے۔ ماشاءاللہ، میرے وپار دا لیلا اے ہے پیا، چیک کریسو۔ اے میں سامݨے لیلا کیتے، اللہ رحمت کرے۔ اے کیتے میں 22,000 دا، ایندے مُل ݙیکھن 21، 22، 20، 22۔ ویڈیو چنڳی لڳے تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو اور محبت ونڈیسو۔ میں ایں ٹائم منڈی دے وچ کھڑاں تے اے ایں والے کول آیا کھڑاں۔ باقی اگر اڄ دی ویڈیو چنڳی لڳے تے ساݙے چینل کوں سبسکرائب لازمی کریسو، محبت ونڈیسو، کیونکہ اے منڈی ناڑی منڈی آیا کھڑاں میں تونسے دے قریب۔ تے ماشاءاللہ چنڳی منڈی ہے۔ اللہ تعالیٰ ہمیشہ خوش رکھے۔ میرے چینل کوں سبسکرائب لازمی کریسو، محبت ونڈیسو۔ گرمی اتنی ہے کہ سوچ سمجھ کم نہیں کریندے۔ ہے پیا۔ تے آہستہ آہستہ ویڈیو میں شوٹ کرݨا اپݨا، باقی انشاءاللہ شور بہت زیادہ ہے کہ اوندی وجہ توں سمجھ نہیں آندی۔ اتھوں دی منڈی ماشاءاللہ چنڳی ہے، تے اگر جنہیں مال گھنݨا ہو ناڑی منڈی آسو، انشاءاللہ اتھوں مال تہاکوں باریت ملسی۔ لیکن ساݙے کولوں تاں کافی سارے علاقے دے مال اتھاں آندن، ٻہوں ٻہوں دوروں دوروں کولوں۔ اے سامݨے چیزاں ویندیاں پن، چیک کریسو۔ تاں جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی سبسکرائب کریسو اور محبت ونڈیسو۔ اے منڈی ناڑی منڈی، بہت پیاری منڈی ہے ماشاءاللہ۔ تاں محبتاں ونڈیسو، بھرا تہاݙا ویڈیو بݨیندا رہ ویندے۔ انشاءاللہ چنڳیاں چنڳیاں ویڈیو آسن میرے چینل دے اتے، لیکن اے ہے چینل کوں سبسکرائب لازمی کیتا کرو تاکہ پتہ لڳے میرے بھرا میری ویڈیو کوں، کمنٹ وی کیتے کرو۔ اگر کوئی جنہیں دی نسل دی کوئی چیز گھنݨی ہووے نا، رابطہ کریسو، کمنٹ کریسو، اوندی ڈیمانڈ اساں ݙسیسوں بھئی اتنے اتنے دی آندی پئی ہے۔ باقی اللہ خیر کرے، کجھ ݙیہاڑیں بعد انشاءاللہ میں موبائل وی، دعا کرو اللہ کرے میں جلدی وٹاوݨ والا ہاں، تے انشاءاللہ محبت ونڈاوݨ والا ہی، تساں محبتاں ونڈیسو انشاءاللہ۔ نہ، میں نہ کر یار۔ بھائی صاحب، کوئی گھٹا، کوئی محبت ونڈا۔ بھائی صاحب، آپ تھوڑا رکھو۔ 200 گھٹ، گھٹ۔ کتنے دی؟ نہ، حاجی، کجھ من۔ 4000 سو جی۔ مولوی صاحب، کیویں ݙیسو؟ انت معافی۔ ہائے، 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 ہائے۔ ہاں، ہاں۔ سمجھا آ جی کتھائیں۔ آسے پاسے تتا پاݨی پیوݨ توں بچو، ادھر آؤ، تازہ تے سدری شکنجی پیو۔ چھوٹا گلاس 20 روپے دا، وݙا گلاس 30 روپے۔ آندے پئے ہک وݙا گلاس ادھر ݙے ݙے۔ اور